आपको धीमी आंच पे कस्टर्ड को गाढ़ा करना है। इससे आपकी चीनी जो कैरेमल हुई है वो और अच्छी तरीके से घुल जाएगी। ये एक उबाल आएगा और कस्टर्ड गाढ़ा होना शुरू हो जाएगा। कस्टर्ड गाढ़ा हो गया। इसको लगातार चलाते हुए ये देखिए अब आपको लेना है एक अंडा, जिसे आपको अच्छे से विस्क कर लेना है। और जैसे आप इसे कस्टर्ड में डालें, गैस ऑफ करके इसको थोड़ी देर चलाइए। अब इसको सर्व करेंगे। मैं इसे निकाल के सर्व करूंगी। अब इसे सजा लें। सजाने के लिए मैंने चॉकलेट चिप्स का इस्तेमाल किया है। इसे ऊपर से आप फैलाते हुए, आप चाहें तो इस पर वाइट चॉकलेट चिप्स का भी इस्तेमाल कर सकती हैं। ये लीजिए, ये बिल्कुल तैयार है सर्व करने के लिए। उम्मीद है आपको कॉफी कस्टर्ड पसंद आया होगा। आप इसकी नोट कीजिए रेसिपी। मैं इसे फ्रिज में ठंडा होने के लिए रखती हूँ। कॉफी कस्टर्ड बनाने के लिए हमें चाहिए ब्राउन एंड पोल्सन कस्टर्ड पाउडर, वेनिला फ्लेवर, 1 कप चीनी, 2 टेबलस्पून कॉफी, 2 कप दूध, 1 अंडा और चॉकलेट चिप्स। कॉफी कस्टर्ड बनाने का तरीका। ड्राई सॉस पैन में चीनी डालें। जब चीनी पिघलने लगे तो उसमें दूध और कॉफी मिलाकर मिक्स कर लें। बाउल में 1 कप दूध और कस्टर्ड पाउडर मिलाएं और इसे सॉस पैन में डालकर धीमी आंच पर गाढ़ा होने तक चलाएं। एक प्याली में अंडा फेंट लें और इसे सॉस पैन में डालकर गैस बंद करके कुछ देर और चलाएं। ठंडा हो जाने पर सर्विंग बाउल में निकालकर चॉकलेट चिप्स से गार्निश करके सर्व करें। उम्मीद है दोस्तों आपको अचारी गोश्त, ऑरेंज डिलाइट और कॉफी कस्टर्ड बेपनाह पसंद आया होगा और आज आप इसे जरूर ट्राई करेंगी। दोस्तों अब वक्त है आपसे इजाजत लेने का, लेकिन इस वादे के साथ कि मैं कल फिर आऊंगी कुछ शानदार दिलचस्प रेसिपीज को लेकर के। आप अपनी राय हमें रवाना करती रहिए responseurdu@etv.co.in पर। अल्लाह हाफिज, अपना ख्याल रखिएगा। ETV उर्दू पर अगला प्रोग्राम। وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاء
ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم
صدق الله العظيم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه اللهم المقام المحمود الذي وعدته. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. نودي لصلاة الفجر من المسجد الحرام في مكة المكرمة. الله أكبر الله أكبر في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين.
ربنا الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله استووا الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهل بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة والله عليم حكيم وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم
واتقوا الله لعلكم ترحمون. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتي أحصنت فرجها فنفخنا فيها من روحنا وجعلناها وابنها آية للعالمين. إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون. وتقطعوا أمرهم بينهم كل إلينا راجعون. فمن يعمل من الصالحات وهو مؤمن فلا كفران لسعيه وإنا له كاتبون. وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون. حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين. إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون. لو كان هؤلاء آلهة ما وردوها وكل فيها خالدون. لهم فيها زفير وهم فيها لا يسمعون. إن الذين سبقت لهم منا الحسنى